ਟੋਡੀ ਮਹੱਲਾ ਪੰਜਵਾਂ। ਘਰ ਪੰਜਵਾਂ ਦੋਪਦੇ ਏਕ ਓੰਕਾਰ ਸਤਿਗੁਰ ਪ੍ਰਸਾਦ। ਐਸੋ ਗੁਣ ਮੁਰ ਪ੍ਰਭ ਜੀ ਕੀਨ, ਪੰਚ ਦੋਖ ਅਰ ਅਹੰ ਰੋਗ, ਇਹ ਤਨ ਤੇ ਸਗਲ ਦੂਰ ਕੀਨ। ਸੱਚ ਪ੍ਰਕਾਸ਼ਮਾਨ ਹੈ, ਕੂੜ ਅੰਧਾਰੋ, ਸੰਸਾਰ ਕੂੜਾ, ਪ੍ਰਭੂ ਸੱਚਾ ਹੈ ਨਾ ਜੀ। ਆਦਿ ਸਾਖ ਕਬੀਰ ਕੀ ਕੋਟ ਗ੍ਰੰਥ ਕਰ ਜਾਨ, ਨਾਮ ਸਤ ਨਾਮ ਸਤ ਜਗ ਝੂਠ ਜਗ ਝੂਠ, ਸੁਰਤ ਸ਼ਬਦ ਪਹਿਚਾਨ। ਸੁਰਤ ਸ਼ਬਦ ਪਹਿਚਾਨ। सच जी ॻाल्हि खे ॿुधण लाइ बि वॾो हांव खपे। तंहिंखां पोइ उन ॻाल्हि खे शर्म मन मञे, तंहिंखां पोइ हले। सच ॻाल्हि इहा चवणी त साहिबु चवनि था, जेके हुन प्राप्त कयो आहे, जेके हुन सच सम्झो आहे, असां जेको शेयर कयो अथऊं, ऐसो गुण मेरो प्रभु जी कीन, अहिड़ो गुण मां सां प्रभु कयो। श्री राम। सच इहो चवणो आहे, जेके प्रभु असां में गुण बख़्शा आहिनि, जेके प्रभु असां में, उहे असांजा न आहिनि, उहे प्रभु जा आहिनि। जंहिंजो नालो गुण आहे, उहो प्रभु जो आहे। ईअं न हुजे हा त रामायण में भॻवानु राम खे लिखिणो न पए हा, हे जीव जॾहिं तोखां शुभ कर्म थिए, यादि रखो, यादि रखो, तॾहिं मुंहिंजी कृपा सम्झ। जॾहिं तोखां अशुभ थिए तॾहिं पाण ॾो सम्झ, पाण ॾो सम्झंदे त कोई शर्मसारी ईंदे, जेकॾहिं शुभ पाण ॾो सम्झंदे त अहंकार ईंदो। जॾहिं वातों निकिरंदो आहे त पंहिंजे लाइ काई सुठा ई ॻाल्हि निकिरंदी आहे। मां कूड़ो आहियां, ठगो आहियां, छल कंदो आहियां, किथां निकिरंदो आहे? गुण जेके आहिनि, इहे भाई चवण लाइ तयारु हो, गुण जेके आहिनि सभु प्रभु जा आहिनि, अवगुण सभु असांजा आहिनि। सचो मित्र हुजे हुनखे चओ मुंहिंजा गुण न ॿुधाए, मां में कहिड़ो अवगुण नज़र अचे थो, मां उहो कढां। दोस्ती जंहिंजो नालो आहे न, उन में कंहिंजे अवगुण ॾिसणो न पवंदो आहे। हे अवगुण ते पोइ दोस्ती कयां त पोइ त केरु ख़ाली आहे जंहिंमें अवगुण न आहे, सम्झी वियो न? ईअं परिवार में बची वेंदो, काई न काई कंहिंमें न कंहिंमें कमी थींदी, उहा चऊं कमी तूं कढ, पोइ तोसां मां प्यारु कंदुमि, थी सघंदो? पुट आहिनि, स्त्री आहे, जेको घर जो परिवार आहे, काई न काई कंहिंमें न कंहिंमें आहे न। जेकॾहिं तूं कढंदे तो तो मां बि कढंदा, तो में बि हीअ कमी आहे। हिते कोई कंहिंखे चए नथो, इन करे कंहिंजी कमी कोन्हे छा? राम। पुट पीउ खे नथो चए त जेकॾहिं चवण ते पए त पीउ न कढंदो, पुट न कढंदो कमी। राम राम राम। मुख़्तलिफ़ ॻाल्हि आहे न इहा जेकी ॻाल्हाए रहिया आहियूं। मुंहिंजा मित्र, जेका मुंहिंजी कमी तोखे नज़र अचे थी उहा मूंखे ॿुधाए, मां उहा कढां। गुण त प्रभु जा आहिनि, असां हुन ते हेरियल आहियूं न, कंहिं असां नेकी कई बसि। बाबा तुंहिंजो गुण न आहे बाबा। संत चवंदा घड़ी घड़ी गुरू जी जाथम थी ईंदा, घड़ी घड़ी गुरू जी, जेका गुरू निभाई सुठी निभायो आहे, गुरू निभाए, गुरू खे सुठो हुन जो निभाए। संसार में शुभ बि आहे, अशुभ बि आहे। ڪهڙو پرماتما گڻ ڪيو اسان سان؟ ايسو گڻ ميرو پرڀ جي ڪين. مان سان پرڀو اهڙو گڻ ڪيو ڪهڙو؟ ها. پنچ دوک ار اهنگ روگ، اهه تن تي سگل دور ڪين. پنچ دوک، ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار، ان کي وڪار چئبو آهي. ياد هجنس. من راجا آهي، هي پنج دوت آهن، ڪن، چمڙي، اکيون، زبان، نڪ، شبد، سپرش، روپ، رس، گنڌ. انهن پنجن جي اندر هي سڄو لپٽيل آهي سنسار. ته انهن دوتن کي وس ڪيائون. هڪ هڪ دوت هڪ هڪ واشنائون اسان کي ڪيري رهيون آهن. سنسار سڄي ۾ بازار ۾ گهرائي سان ڇو ٿي ٻڌي ها ها محسوس ڪيو. سري رام. شري رام. اسان جي واشنائن جو ۽ من جي ڪامنائن جو ئي ساجو سامان آهي. سنسار ڀوڳ آ، اسان ئي ڀوڳي ڪري پورا ٿي وينداسين، ڀوڳ پورا نه ٿيندا، اهي ائين ئي پيا هوندا. پنچ دوک، پنج جيڪي دوش ڪرن ٿا، ار اهم روڳ، من ۾ اهم جو روڳ جيڪو آهي، مان ڪيان ٿو، مان وڃان ٿو، مان هي، مان هي. اهي تن تي سگل دور ڪين، پرڀو اها ڪرپا ڪئي، منهنجي من مان اهو ڪڍي ڇڏيو. مان اندرين مان صحيح ڪم وٺان، سٺو ڏسان، سٺو ٻڌان، برا مت ديکو، برا مت بولو، برا مت جاگو. شري رام. شري رام. صاحب سکمني صاحب پد چيو نه. استت من مهه ڪر نرنڪار. استت من مهه ڪر نرنڪار. ڪر من ميري ست بيوهار. ڪر من ميري ست بيوهار. نرمل رسنا امرت پيء. نرمل. سدا سهيلا ڪر ليه جيء. سدا سهيلا ڪر. نينو پيک ٺاڪر ڪا رنگ. نينو پيک ٺاڪر ڪا رنگ. ساڌ سنگ بنسي سڀ سنگ. ساڌ سنگ بنسي سڀ سنگ. چرن چلو مارڳ گوبند. چرن چلو مارڳ گوبند. مٽي پاپ جپيي هر بند. مٽي پاپ جپيي هر بند. ڪر هر ڪرم. ڪر هر ڪرم. هري وارو ڪرم ڪر. سرون هر ڪٿا. سرون هر ڪٿا. هر درگهه نانڪ اوجل مٿا. هر درگهه نانڪ. پنهنجي اندرين مان اهو ڪم ڪري ته تنهنجو جنم سڦلو ٿيندو. پنچ دوک اهنگ روڳ تن تي سگل دور ڪين ۽ ٻيو ها. بانڌن تور ڇور بکيا تي گر ڪو شبد ميري هيري دين. پرڀو اها ڪرپا ڪئي جو هن جي ڪرپا سان سنت مليا. ڪنهن به سنت کي اسان گرو بڻائي ڪري بخشش ورتي سي. انهي شبد جي صدقي اسان کي اهو نيڻ تڻ ٿيو من کي ڪرڻ جو ٻنڌڻ طور. ويدانت جو هڪڙو ئي اکر آ بند، واشنا بند، واشنا کي مڪت. ڪائي به واشنا اندر اٿي اسان ٻڌجي وياسين، اسان جي آزادي ختم ٿي وئي. ۽ من جي ڪامنا اندرين جي وشيه جي واشنا اٿڻ کان سواء پوري نه ٿيندي. جيڪا به اندرين جي واشنا آهي، کائڻ جي، چکڻ جي، گهمڻ جي، ڏسڻ جي، اٿي ڪري ڪيترو فاصلو لڳندو، ڪيترو پئسا لڳندا، ڪهڙي جاء تي ملندي نه ملندي. اور ڀاونا. پرماتما جو گيان هردي ۾ اچي وڃي، پنهنجي پهچان، ان کي ڌارڻ سان من ۾ شانتي رهندي، آنند رهندو، ترپتي رهندي، سنتشٽي رهندي. جيڪڏهن نه ته من ٻاهر هلندو ئي پيو، واشنا ۾، ڪامنا ۾ يا وڪار ۾، جيون ائين پورو ٿي ويندو. رام. شري رام. ٻنڌن تور ڇور بکيا تي. پٽ اڄ کان وٺي جيڪي پڙهڻ وارا اکر اکر ڪري پڙهو. جي بابا. ارٿ ته ٻڌو ئي اٿا. جي بابا. خبر پوندو صاحب چون ڇا ٿا. جي بابا. پوري ڪرڻ لاء وچن نه پڙهو. جي بابا. جيڪي وچن پڙهڻ وارا آهن پهريون شبد پڙهي ڏسو صاحب ڇا ٿا چون. صاحب اسان کي سمجهڻ جي ٻڌي بخش. بس پوء اڳتي وڌو، هڪ اکر کان پوء اڳتي وڌو. مان ڪنهن پنڊت وٽ پڙهي آيو آهيان، ڇڙو بس سوکيم تان ڏسڻو آهي. ٻنڌن تور ڇور بکيا تي، گر ڪو شبد ميري هيئي ري دين. پرڀو جي ڪرپا ٿي منهنجو گرو جو شبد هردي ۾ وسيو. ٻنڌڻ ٽڙي آ شري رام ۽ وشن ڪو آزادي ٿي وئي ها. روپ انروپ ميرو ڪڇ نه ويچاريو. ها. پريم گيو موهي هر رنگ ڀين. روپ انروپ منهنجو روپ نه ڏٺو. منهنجو روپ ڪهڙو آ، ڏسڻ جهڙو آ، نه ڏسڻ جهڙو آ، مورو ڪڇ نه ويچاريو. پريم گيو موهي هر رنگ ڀين. هري جي رنگ ۾ مان کي پريم ۾ ڀڄائي ڇڏيو. بس پرڀو جي ڪرپا سان جنهن کي پريم بخشي، پريم بخشي، پرڀو پريم بخشي، پرڀو پريم بخشي، الله عشق بخشي، بس پرڀو پريم بخشي. ها سچل عشق دا پنڌ سجايا ٻيا ڪل پنڌ اجايا. شري رام. جنهن کي عشق مولا جو ناهي ڙي سو ڄڻ جهنگ جناور آهي ڙي. بس سائين جو پريم هجي بس ان ۾ ٻئي پاسو نه ڇڪ کٽبي وڃي. ها. پيکيو لالن پاٽ بيچ کوئي. آنند چتا هر کيپ تين. شري رام. جڏهن اها ٿيوري هلي ته اسان جي اگيان جي پڙدي ۾ شري رام اهو جيڪو ڍڪيو پيو آهي، اسان جي ڪامنائن واشنائن جي ڪري ڍڪيو پيو آهي. حقيقت آرائي است، هڪ فارسي واري چيو آهي، حقيقت جيڪا حويلي آهي اندر اها سينگاري پئي آهي، پر حرص حواس روپي جيڪا دز آهي اها ان جي مٿان ته فارسي ۾ حواس چئبو آهي اندرين کي، اکيون، ڪن، چمڙي، زبان، نڪ. انهن جو جيڪو حرص آهي، اڃا ڏسان، اڃا ٻڌان، اڃا کاوان. ان جي جيڪا دز چڙهيل آهي، هوائي خيال، اها دز هن کي ڍڪيون بيٺي آهي ته گيان سان اگيان مٽندو نه. شبد روشن آهي، اگيان دٻجي ويندو. اسان گيان هردي ۾ ڌاريون بس. شري رام. ڦاٽ بيچ کوئي پيکيو لالن ان جو درشن ٿي ويو. جڏهن هيء پرڪريا اسان جي هلي تڏهن ان جو درشن ٿيو. پوء ڇا پراپت ٿيو؟ انند چتا، چت ۾ آنند پراپت ٿيو ۽ خوشي پراپت ٿي. شري رام. انند چتا هر کيپ تين، ها. تس هي ڪو گرهه سوئي پرڀ نانڪ. بس جنهن گهر جا هياسي اهو پراپت ٿي ويو، ها. پرڀ نانڪ سو ٺاڪر تس هي ڪو ڌين. اصل ايڏو ٿي ويو جو ڌين معنيٰ اڌين، ڌين معنيٰ اڌين. ٺاڪر ان جي اڌين ٿي ويو، ان کي پنهنجي اڇا ئي نه رهندي. ڪبير من نرمل ڀيا ڪڍي ورتائين، جيسا گنگا نير، من نرمل ٿي ويو، سدائين نشڪام ڪرم اسان جو، پاڇي لاڳو هر ڦري ڪهت ڪبير ڪبير. ها توکي ڇا کپي؟ چوڻ وارن ائين به چيو تون به نه کپين، ٻيو ڇا کپي؟ هاڻي سيڙائي وڌوئي وري. بس. بول گرو نانڪ ديو ڪي.